السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا اپݨا شاعر اعظم بلوچ احمد پوری سرائیکی غزل دے نال حاضر خدمت ہاں۔ اگر غزل چنڳی لڳے، کوئی شعر چنڳا لڳے، میرا چینل اعظم بلوچ آفیشل سبسکرائب کریسو، لائک کریسو، ویڈیو کوں مکمل واچ کریسو تے کمنٹس دے ذریعے ولدی ݙیسو کہ تہاکوں غزل کیویں لڳی۔ اساں بیمار لاتھے ہیں، اساں بیمار لاتھے ہیں، تساں اوسو شفا ملسی۔ اساں بیمار لاتھے ہیں، تساں اوسو شفا ملسی۔ تساں جیکر نہ لنگھ آئے، شفا ساکوں سوا ملسی۔ اساں ہک ہک دے نظریں لو بھلا ݙیکھوں تاں کیوں ݙیکھوں؟ اساں ہک ہک دے نظریں لو بھلا ݙیکھوں تاں کیوں ݙیکھوں؟ محبت ہک عبادت ہے، کریسوں تاں جزا ملسی۔ ایویں لڳدے اساں اسمان دی چوٹی اتوں ڈھاسوں۔ ایویں لڳدے اساں اسمان دی چوٹی اتوں ڈھاسوں۔ تساں ہتھ ساݙا چھوڑیا تاں وچھوڑا بے بہا ملسی۔ ایویں لڳدے اساں اسمان دی چوٹی اتوں ڈھاسوں۔ تساں ہتھ ساݙا چھوڑیا تاں وچھوڑا بے بہا ملسی۔ بہاریں دے ایں موسم وچ تساں پردیس ویندے پیو۔ بہاریں دے ایں موسم وچ تساں پردیس ویندے پیو۔ محبت دے ایں مجرم کوں کلہیپے دی سزا ملسی۔ تھیا سینہ ہے تھل ساݙا، اکھیں راہ تے تھیاں پتھر۔ تھیا سینہ ہے تھل ساݙا، اکھیں راہ تے تھیاں پتھر۔ ایجھے چپ چاپ موسم وچ کݙاں ساکوں الا ملسی؟ تھیا سینہ ہے تھل ساݙا، اکھیں راہ تے تھیاں پتھر۔ ایجھے چپ چاپ موسم وچ کݙاں ساکوں الا ملسی؟ توں اعظم آ محبت ݙے، محبت روپ رب دا ہے۔ توں اعظم آ محبت ݙے، محبت روپ رب دا ہے۔ خدا بخشا اے موقع ہے، اے موقع نہ ولا ملسی۔ توں اعظم آ محبت ݙے، محبت روپ رب دا ہے۔ خدا بخشا اے موقع ہے، اے موقع نہ ولا ملسی۔ اساں بیمار لاتھے ہیں، تساں اوسو شفا ملسی۔ تساں جیکر نہ لنگھ آئے، شفا ساکوں سوا ملسی۔